ابا چپو. جي امان ڇاهي؟ سڄو ڏينهن ليٽ ٽاپ ۾ تنهنجو ٻوٿ لڳو پيو آ. اهو ڀڃي تنهنجو هٿ ۾ ڏئي ڇڏينديسانء ليٽ ٽاپ. نه هوندو ليٽ ٽاپ نه ڪندين تون مان سان جيڪو آ سو مانجي ڳالهه ڪڏهن نه ٻڌجانء. سڄو ڏينهن انهي ليپ ٽاپ ۾ الائي توکي ليٽ ٽاپ ۾ الائي ڇا ٿو ملي پيو. ابا چپو، هي ڏس تنهنجي ڏاجي ڪا رلي وتي تم. هي ڏس ٽڪ ڏسيس، گڏيون وڌل اٿس ۽ هي مائي جو ٽوپو ڏس نه تون ڪيڏو معنيٰ هٿ ڀلو اٿس. مهانگي پئي ڏي. مان ته گهٽ ڪري ورتي مانس. مان چيو ايترو امان پئسو به اسان وٽ ناهي. غريب آهيون آهستي آهستي جيڪو آهي سو شادي جو تنهنجو جو سامان گڏايان. امان زمانو مٽجي ويو آهي. بيڊ اچي ويا آهن. بيڊ شيٽون هونديون آهن. هاڻي رليون ڪير ٿو وجهي. توکي ڪا به شيء مانجي نه وڻندي آ. مان چري آهيان تنهنجي لاء هر شيء وٺي ويٺي آهيان. نه ٿي وٺان مان بس يار. ابا چپو هي ڏس. هي اسٽيل جا ٿانو وتا آهن تنهنجي لاء. جڳ آ مان چيو شادي کان پوء جڏهن ظاهري ڳالهه آ ان ۾ پاڻي وجهي پيئندو تون ۽ تو واري جوڻي. وري هي مان کي ڏاڍو خاشو لڳو. هي جيڪو آ تنهنجو اسٽيل جو هي به آ ڏاڍي نمونو ڏسيس نه نمونو مان کي ڏاڍو وڻيو. اما ماڊرن زمانو اچي ويو آ ماڻهو گلاس شيشي جا ٿا يوز ڪرن ۽ ٻيو جيڪو به سامان آ اهو ڊنر سيٽ وغيره يوز ٿا ڪرن تون اڃا تائين اتي پوئتي اسٽيل اسٽيل اسٽيل. ابا سڄو ڏينهن گهر ۾ ته ڊنر سيٽ ڪونه ڪندؤ نه مزمان ڪو اچي ٿو جا ڪو ٻاهريون ماڻهو اچي ٿو ڪو وڏو ماڻهو اچي ٿو ته پو ماڻهو ڪڍندو آ ڊنر سيٽ باقي گهر ۾ ته ههڙا ئي ٿانو هلندا ني ابا. ابا چپو هي ڏس ڪمبل وڻائي ٿو ها تنهنجي ڏاجي ڪاهي به وتو آ مان چيو ابا غريب آهون گڏ ڪندي وڃان نه پوء انهي مهل ته پئسا نه اچن ته پوء مان تنهنجي شادي ۾ ڪيئن ڪندس ماڻهو کلندا ته موران پنهنجي پٽ کي ڏاج ۾ ڪجهه به نه ڏنو انهي جي ڪري آهستي آهستي مڙئي گڏايان ٿي پئي جيڪو ٻه رپيا ٽاريان ٿي پئي پلو ۾ هيڏي هوڏي انهي مان اتي وٺي ٿي اچان تنهنجي لاء ڪوٽي مون گهرايو ته ۾ اها سڪي وئي نڀاڳي ڪوٽي پوء وٺي آئي آ ٽن هزارن جو ٿي متان چئين ته گهٽ جو آ ڏسيس سٺو آ معنيٰ ٻه تهه اٿس. اما اڄڪلهه ماڊرن ٻيا ڪمبل اچي ويا آهن اهي ڪمبل هاڻ نٿا هلن پيا ۽ ڏٺي اٿئي مدئجي ۾ سردي ڪيتري پوندي آ اهي انهن ڪمبلن ۾ ڇا ٿيندو. توکي ڪا شيء وڻي آهي مانجي؟ رڳو ٿو نسخا ڪڍندو وتين پيو ته اما بس ڪا شيء ڏيکاري ته مان جيڪو آ سو نسخا ڪڍان. ابا مائي آ اها جيڪا برٿ واري گنجي شيندي آ اها ٿي چوي پئي ته اچي مان توکي ٽن سون ۾ ٺاهرائي ڏيان هاڻي ٽن سون ۾ ابا برٿ سڄي ڀلا ڪڙائي ٿي ٿئي پئي اهو سڄو شيشي تي ڪم ٿو ٿئي پيو ڪاوا هڻندس ٽن سون مان ته چوان سستي ٿي ڪري تنهنجي لاء ٺاهرايان. ابا مان اها گنجي نه پائيندم مان اها ڄٽڪي لڳندي آ صفا ائين عجيب ڳوٺاڻا ماڻهو پائيندا آهن مان تي ماڻهو کلائيندينء ڇا ته هيء گنجي ڪهڙي پائي ٿو گهمي پيو. ابا هجئي هڪڙي شاهيس، تون نه پائيندين ته مڙئي پئي هوندي جا ڪڏهن مڙئي دل چوئي ته پائجانء، ماء جو آڻي. مان کي ڏاڍو شوق هيو، مان يڪي چونديس تنهنجي لاء هڪڙي ٺارايان. امان هي ڏس، مان کي نه کپي.